بسم اللہ الرحمن الرحیم یا اللہ یا اللہ یا اللہ استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ یا اللہ یا رحمن یا رحیم ان اللہ یرزق من یشاء بغیر حساب یا مالک یا رزاق یا قادر ان اللہ هو الرزاق ذو القوة المتین یا رزاق قل هو اللہ احد یا رزاق اللہ لطیف بعبادہ یرزق من یشاء وهو القوی العزیز الحمد للہ یا رزاق الحمد للہ الحمد للہ یا رزاق الحمد للہ یا رزاق اللہ الصمد یا رزاق حسبنا اللہ ونعم الوکیل نعم المولا ونعم النصیر لا الہ الا اللہ الملک الحق المبین یا اللہ یا اللہ یا اللہ یا فتاح یا خالق یا قابض یا مالک یا باسط یا رزاق یا علیم یا حلیم یا کریم یا خالق یا بارئ یا مصور یا حی یا قیوم برحمتک استغیث سبحان اللہ عدد ما خلق وسبحان اللہ ملء ما خلق وسبحان اللہ عدد ما فی الارض والسماء وسبحان اللہ ملء ما فی الارض والسماء وسبحان اللہ عدد ما احصى کتابہ وسبحان اللہ ملء ما احصى کتابہ وسبحان اللہ عدد کل شیء وسبحان اللہ ملء کل شیء اللہم صلی علی محمد عبدک ورسولک کما صلیت علی آل ابراہیم وبارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم اللہم صلی علی سیدنا محمد عبدک ورسولک وصلی علی المؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات اللہم صلی علی محمد وازواجہ وذریتہ کما صلیت علی آل ابراہیم وبارک علی محمد وازواجہ وذریتہ کما بارکت علی آل ابراہیم انک حمید مجید یا اللہ یا اللہ یا اللہ استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ یا اللہ یا رحمن یا رحیم
إن الله يرزق من يشاء بغير حساب. يا مالك يا رزاق يا قادر إن الله هو الرزاق ذو القوة المتين. يا رزاق قل هو الله أحد. يا رزاق الله لطيف بعباده يرزق من يشاء وهو القوي العزيز. الحمد لله يا رزاق الحمد لله. الحمد لله يا رزاق الحمد لله يا رزاق. الله الصمد يا رزاق. حسبنا الله ونعم الوكيل. نعم المولى ونعم النصير. لا إله إلا الله الملك الحق المبين. يا الله يا الله يا الله يا فتاح يا خالق يا قابض يا مالك يا باسط يا رزاق يا عليم يا عليم يا حليم يا كريم يا خالق يا بارئ يا مصور يا حي يا قيوم برحمتك أستعيذ. سبحان الله عدد ما خلق وسبحان الله ملء ما خلق وسبحان الله عدد ما في الأرض والسماء وسبحان الله ملء ما في الأرض والسماء وسبحان الله عدد ما أحصى كتابه وسبحان الله ملء ما أحصى كتابه وسبحان الله عدد كل شيء وسبحان الله ملء كل شيء. اللهم صل على محمد عبدك ورسولك كما صليت على آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على محمد وأزواجه وذريته كما صليت على آل إبراهيم وبارك على محمد وأزواجه وذريته كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد. جزاك الله خير.